نلا د دکاندار او د مزدور دا تعالی کم طرف نراغلا اے بی بی مریم نو خود دا انار باخشتا دا انار دا کم زیراغلل ند دا انزران باخشتا انزران کم زیراغلل نو خود در سرا میں خشت پیچر تنالل ند مچے ساتلی دی دا شاد کم زیراغلل ند انگور نچون کری دی دا شراب در نکم زیراغلا دا ورطا ذکریہ علیہ السلام اغما شما وڑے وڑے شونوے ورجبوا ورتو یاد کریان هو من عند اللہ اے زکریہ علیہ السلام کتائی رکھما او تاد ذہن لوخ کما خدا اللہ پا علم کے ابدا اللہ را کرام انا لکی هذا وهذا من عند اللہ دامال پروردگارا کا رونے کے تاڑلے بی بی مریم بی مسلم میں ویولی بی بی مریم تمخ کے بی مسلمان آر وانگوران پوش زکریہ علیہ السلام چا دا بی بی مریم دا اللہ ولیدہ او دا اللہ دوستانا ولی زنانوں کے پیغمبر ہوئی او بیا معشومہ او زنانا ناغا پوشو چا دا دا اللہ ولیدہ نو لاسون ادا سکر چا یا اللہ کتدی بی بی مریم لبی مسلم میوے ورکے نو کزو بودائم نو مالم یو میوارا ککا اللہ ورطو فرمائل چه سغواره بے موسما و خدا زامن و بچی دا یو خیستا میوار کنانا کدا پا موسم دزوانے کے تخل کو نورکے یا اللہ چه بی بی مریم لبی موسما میوے ورکے نو مالم بی موسما یو زویرا کتا قرآن عظیم رو لگید او دا ذکریہ علیہ السلام اغا مقام خی و ہنالکا دا بی بی مریم دو ولی دا زیارت پخوا کے دعا کری پا اغی کوٹگے دا ولی کے پا خلوتگاہ دا ولی کے او دا ولی پخوا کے دعا زکریہ زکریہ علیہ السلام دا اللہ نسوال اکو او کمزے کیوں کو دا ولی پخوا کے کنا اس کا سپیر و فقیر لذی یا یو ولی لذی او بزرگ لذی چی ما تا دعاو کا نو پیمانی ہوایا دا خو خبرانه نا نی وی دا خودی دلتا نویسا ولی دا خودی زکریہ علیہ السلام مخ کے نلی دس دا دین مسئلہ دا با طول قرآن عظیم سرا اوتل و حدیث سرا نو علب رو باسے دا سنده چی پس گرستیو باسے ہو خدای توبہ کار ناپوی خراب کچھ دے ناپوی زانتا پوی اوئی بہرحال نبی بی مریم پور کوٹوالی کی خبر اکڑے نام کرامت او دے شیخ جریج بغدادی رحمت اللہ علیہ مخ کے معشوم خبر ورطوی بچے دارا توایا چستا دے مور ظلم سنگو کو داستا دے مور دومرلوی الزام پا ما باندے سنگا لگو لے دے اغا معشوم بچے ورطوی وجلہ دوورا وقاضی وورا ودا بغداد خلقو وورا دا پا مخدز مکا پا دی جن دا زندگی دا شیخ جریج بغدادی پا وقت کے دا دومرلوی والی پا مخدز مکا پی الحال نشت لوی ولی دے لوی تقی دے لوی نقی دے لوی زاہد و عابد دے داسیا کار و گناہگار ندے خود دنیمش پہ پمانزو والارو مور ورطوے چے بچیارا شزمادر سرکار دے دوی چے پروردگار تاتا پمن والارے مان سبحان ربی العالی سبحان ربی الاعلی
یا اللہ زتا تا پا سجدہ باندې پروت ما تا تا پا سر پا سجود ما نو دلتا تا تا ولاړ ما دا زما مورستا مخلوق تے دیل سنگوار شما تاوے چیز خدای لار کے خدای تا ولاړ ما مور لورنگ ورطوے شیخ جوریج بغدادی تا خو من پورا کرلو مور لورغلی نوے دا من با دی پریخیو مور لورغلی وے تا پا سجدویو دا مور دزلن دیو اوفلانا دا تا پوری چه خلق خاندی او تا دون مودا اجرل او سرد شاگردانو موردانو داستا دا مور آغا دزلو اوف اسمان تا خطلے دے شیخ جوریج بغدادی رحمت اللہ علیہ ورطوئی چه و بچیان صدق وقت کہ اللہ تولا ما لا تات للمخلوق فی معصیت الخالق دا اللہ پیتا تو دا اللہ فرمان بردار ہے کہ بدا مور و پلان خبر نمانے ولی دا حدیث اور توی چه شیخ جوریج بغدادی تا چه پدی من ولاوی دا نفلو کدا فرض وی قربان دا تاجد و نفل وی پا نفلو بدی خپیخ وی مور لبراغ لیوی اس دی سوی نوی چه وی دعوت چه دینو دعوت دا خوان فرض دی نو تال فرض دی دا ملا فرض دی دا عالم لا انما العلماء ورثة الانبیاء علماء امتی کا انبیاء بنی اسرائیل تالا نہ دے دا دا جاہل کار نہ دے چا دا پلار نیازبین زوئی او داغو ریڑا چان موٹری خو چاگا نیازبین زوئی ڈرونگ نیاد کرے اگر ریڑے موٹر تینے پریدی کہ پریدی طولو آئے پریدی نظب دا اسلام بیڑا تا تسنگا پریدم جاہل مرکب تبا دے طرف نمالا گیرا الٹکلے و ما تبا بیچرا جوخش چید یقین خبری ستا خود یقین نشتا خیر دے پا مزا مزا نا دے انبیاء پا مزا مزا پریخے ہو دے صحابوں پا مزا مزا پریخے ہو نازیزان و عرض دادے تاسو نو خوشحالوں پا ایمان کا تاف صرف گردن اللہ تا عذابو دا دین پا جامع کے دا دین بیخکندی دا زمونگ دغه لالاگانو کا نم دا دین لیو بی دینی زیاد خیر دا مور درجہ مولی دا قضا ربک اللہ تعبدو الا ایاه وبالوالدین احسانا مالک ابن دینار فرمائی یو مور خپل زوی لوادو کو آغا زوی ورطوئی چی بچیان مور زوی توئی چی بچیان وعده میں در لو کو اس با دی کور کے زناست احمد دعا و خدمت بکوما بچہ تاسو خپل زندگی تیروئی درے روز چی سو وقت تیرشوئی دا غزوی کور تر آگئے آواز کئی چی و بی بی و اما سلام علیک مور سلام واغستو بی بی تندی تریو کو دن نلا دن اور پسی ورد چی و بی بی وایاک پس نا پخلائے نا رضا پس خبر ہے وای خوراک کے فرق کجامہ کے فرق دے اور توئی چستان دا بودے مور دلا ستنگے ماں یاد دا مور والا جدا کا او یا مال برقو صادر راکا چا زخپل پلار کرلانا شما زستا خزنی موتزما خاوننے و دا سکے ورتوی سڑیا یاد دا مور کور نو باسو یا مال روز خطراکا اخاون چه دا سخ کتا پورتو قتل ورتوی بی بیت مخپکی گا دا مور بواخلما دا بدغو جل کوٹکیو اصوما او زوتو بای ششرت کے زندگی تیرو مورتوی سے جداش سو وقت چی واتر و زنور تیر شوی بیا خاون کورتر آگئی خزے خپن خوراسکاک نکی و بی بیو سوائی اس خمیدہ نمور بیا لکران ورتوی و خاون دا پخدے قسم دے زپتا شکیما تچے کور کرازے نلار کی دغو جلکو تکستا موردا اغیل دا بازار دا سروڑے ورکے نمالت تشتور کور تراش
ها نبیا سوکم ویدا مور دیوالا دا بخبری پا منس کے ورل جنگڑ جوڑا کو کلینے بہار کا اگر مور توی چی واہ مجان کور نروانی گی پاسا مور توی چی بچے وایا ویسا ما خضا خپدا اوی چی مور دی چرتا دیرا کیو سوا وطن و پاپا دے کی بنی ورطوی بچیا کپا دیرا کی میں جم دے اسے امستا خوخدستا او که قبر کی میں جن دے خخے بچستا خوخدستا تا باندی دے اللہ تود بادم انہیں لگیو زمان خیر دے موری روان اکڑا جنگڑا ورلپا قبرستان کے جو رکھا مور لگیا دواز کئی چھے اللہ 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 کئی فمنس کی شپک میاشتے تیرے شوئے خاون چی بیا کور ترازی بیا خزم مرو ردا مالک ابن دینار رحمت اللہ علیہ فرمائی چی خاون ورطوی اس پس باندے خپے وی سڑیت چی بازار نرازے اول مور لا دیری تسیو سے دا مور دیوالو دا دو سندلو منس کے والا جنگڑا جوڑا کا یوم دا سپرید چی دا پشکال سیلاب راشو یویس اغمور روان اکرام مور توجہ مجال اس خدا دیرے وقت ختم دے اس تے دسل پغار ٹاپو تبو زما او دسل منس کے در لپشگو کے او اغلتا پکسر کا مردر لجنگڑا جوڑو ملتا اسے گا ورتوے بچیا تزما لختی جگرے نور بسورے و بچیا تا دے اللہ باد لری کپما باندے ارنگ زندگی وی نہر اولوگی تیر بشی خو بچیا تا دے اللہ خوشحالکی تا دے خدای غمجن روزی نپامان موری روانک سوق چه مور لالا یو طرف نم خلق نرازی بلی ڈدنم خلق نرازی مور ہو گیا نہر دا سن منستا سو کروتے ورکی مور لگیا دا کل کبل اخری کل پانی رو شکی او ابور پس دسل اس کی لگیا دا اللہ اللہ کئی وہ میاشت منس کے تیرے شچ مورے پدوار استر گوڑندہ شلا جامے دا تندوش لے دے دا بدن نستر کی لاری والوتے جبرورو گنگیشوا بدن تو کمزور شو سترگی ور پریوتے لائے تڑلنا او پسجدہ اللہ تا پرتا دا چیا اللہ تکا زما غم وینے فما بوجو مصیبت وینے یا اللہ کتا زما نار گورے دالو گیو تند گورے دا دے سبب زما زوے دے یا اللہ زما خیر دے خود زما بچی تا پکا حرل وی د زوی زړه پشین کانی او د مور زړګې په زوی باندې مور سترګې الوتی دیو دلته زوی کور ته راغی اواز بیگم ته کوي چې و بیگم السلام علیک بیگم ورته سلام دین عالم کلام دین عالم طعام دین عالم علبا زستا سره خزولی او خاون ولی کور پالم چې دا بیاستواله رسو پرواله دا چاړو اخلا مور دیو تړه او پدې چاړته نصر جدا کا علبا زستا خزم گنی زخپل کار کوا وخز بدبخت دا سکے ویدہ چھ داستا مور جم دیوی زما خواخ جم دیوی زما دزرنل دے زما لرازی چھ تدی مور سر امداد کے زما کور تا تشتور خان راش اغوی دے رخدا خزم لا سو خپکی دادا دے زمانے لکوچر ہوا پیدا لگے دلے خزم چا خپک بیغم بیاستنا واغست سوی ورطرسے او چاڑے واغست پسین ورف پوروزی مور استر کی پٹی دی ادا سے کئی آواز کئی چے دبا یبان ہوا اسلے لگنڈور امران از دیشا اے دبا یبان سلو ہوا اے دا زنگل سلو ہوا لگنڈور امران از دیشا ستا پراتلو زماس پہ موت زما دا بچی بوئی پا ماں باندے لگی گی ورطوے و بچیا تب کمزے کے ناستے